پمشا اعطى واتقى۔ مالی دات و تقوی ءِ راہ اختیار کو، چہ اللہ ءِ ناراضگی ءَ، چہ اللہ ءِ نافرمانی ءَ دوری داشت۔ و صدق بالحسنى۔ و اے چیزے کہ کنت، اشی بابت ایمان و یقینی ہست کہ اشانی اجرے و مزے و حسابے و دے و گرے ہست اللہ ءِ دربار ءَ۔ وصدق بالحسنى، رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ رسالت و بعثت ہم۔ قرآن کریم ءِ تعلیمات ہم۔ انچو کہ مئے شمئے عقیدہ و ایمان باید اے بہ بی کہ اللہ ءِ وحدانیت، نبی کریم صلی اللہ علیہ وسلم ءِ برحقیں رسول بوگ و آخرت ءِ سرا یقین و باور۔ مال دات، تقوی پیشگ کو و اللہ ءِ دینی باور کو۔ ہرچی کہ اللہ ءِ حکم آئی کرا آہتتا، پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ ذریعہ و زبانی باور کو۔ گڑا چی بی؟ فسنيسره لليسرى۔ اللہ فرمان کہ من آسان کنم پرشی ہما راہ کہ آسانی راہ ہیں۔ زند آسان، عافیت آسان، راحت آسان۔ فرمان کہ ہمے راہ روگا ما پرائی آسان کن۔ آ ہمے راہ پہ آسانی رو۔ و چونایا زند ءِ ہچ جیڑہ بے گرانی و مشکل نہ انت۔ چونایا کہ کسے کہ اللہ ءِ نافرمانی ءَ کن، پہ راحتی و پہ بے ترس و بے تکان و بے خوف ءَ کنت۔ نہ، اودا ہم ڈاہ ہست، ترس ہست، بیم ہست۔ ادا ہم ہمے پیم فرمان کن، گڑا من اے راہ پرائی آسان کناں۔